پاپ نگر پاپ نگر. ڇا ٿيو آهي مٺل؟ ٻئي چپ ڪيو ويٺا آهيو. رابيل به نٿي ڳالهائي تون به نٿو ڳالهائين. رابيل اڄ هڪڙو ڪم ڪجانء. اهو اکيو اڄ ته ٻڌجانء نه. ڪيترن ڏينهن کان وٺي توکي چوان پئي. جيڪو آيو ويو ڏسندو کلندو. ڪاهي تون پنهنجي بابا سان ڳالهائين ٿي، مون سان ڳالهائين ٿي پر ڪنهن جي منهن ناهي پوڻو. اهو اکيو ٻڌڻو هوندو آهي. اڄ ٻڌجان بس هڪ ٻن ڏينهن جي ڳالهه آهي. ها. مرادا ٻه ڏينهن بچيا آهن شاديء ۾. رابيل ڌيء پنهنجي ور سان هلي ويندي. ان کان پوء مان ڪيئن مرڪندس پنهنجي گهر ۾. بس انهيء گهڙتيء مون کي ڳوهي وڌو آ. ڇريو ٿيو آهين ڇا مٺل؟ هاڻي رابيل ڪهڙو درياهه پار پرڻجي ٿي وڃي. گهر ته گڏ آهن نه پنهنجا. بس آهي ته اڱڻ ساڳيو ئي. پر پنهنجي ڌيء ته پرائي ٿي ويندي نه. هاء هاء تنهنجو سمجهڻ ئي محال آهي مٺل. ويٺو ٿو ماين وانگر اکيون آليون ڪرين پنهنجون. بابا تنهنجي ڌيء ته تنهنجي ٿيندي پرائي ڇو ٿيندي؟ تون ابو آهين منهنجو. ابي سان ته روح ۽ رت جو رشتو هوندو آهي نه. تون دل ڇو ٿو هارين بابا سائين؟ دل ڪونه پيو هاريان مان. رات نه ماين جا سهرا ٻڌان پيو ته ائين پيو لڳي پنهنجي ور سان منهنجو گهر سريو پي وڃي. بس ڪر مٺل وڌيڪ نه ڳالهاء اسان جو هانء ڦاڙيندي ڇا؟ امان تون بابا کي سمجهائين ٿي ۽ پاڻ به روئين ٿي. جيڪڏهن توهان ٻئي ائين ڪندؤ نه ته مان ٻڌايان ئي ٿي منهنجي دل سيني ۾ ئي ڦاٽي پوندي. نه امان مان ڇو روئيندس تنهنجو پيء چريو آهي. مان چريو ناهيان پر دل ته چري آهي نه. خوشيء ۾ به لڙڪ لاڙي ٿي ويهي. ته پوء ٻڌاء مان ڇا ڪيان؟ هاڻي ڇڏ انهن ڳالهين کي، هاڻي تون شهر وڃجان، سامان وٺي اچجان. جي ڏاج پورو ڪري مان پنهنجي جان ڇڏايان. شهر ته مان به تيار هيم، پر ملهار اچي ته هن کان پڇان ته شادي ۾ ٽوپي پائيندو يا پٽڪو، اهو هن جي لاء وٺي اچان. پٽڪو يا ٽوپي ڀلي گهوٽ جي مرضي سان آڻجانء، پر ٻڌ! اجرڪ به ضرور آڻجانء. ادي نورل کي پارائينداسين ۽ گهوٽ کي به. ياد آهي مراد. مان ته سارنگ جي لاء به اجرڪ آڻيندس. تون بي فڪر ٿي. ۽ ها مراد هاڻي ڏينهن ٿورا آهن. ٻيهر شهر جو پنڌ نه ڪرائجانء. اڄ سڀ ياد ڪري ڇڏ. ته سڀاڻي وڃي وٺي ايندس. اڄ سڄو ڏينهن مان ويهي پنهنجي بابا سان ڪچهريون ڪندس. ها نه بابا؟ ها منهنجي امان. اڄ مان توسان ويهي ڪري ڪچهريون ڪندس. مرادا مرادا اڄ ست طعام تيار ڪر ته مان پنهنجي ڌيء سان ويهي ڪري کاوان ۽ پنهنجي هن ڪمزور هٿن سان رابيل کي به کارايان. ست ڇو 17 طعام تيار ڪندس پنهنجي ڌيء لاء. تهين پاڻ ۾ ڪچهري ڪيو آئون اچان ٿي. جڳ رٺو تو گهوريو، هڪ تون نه رسندي ڪر محبوب سائين. تون نٿي ڄاڻين ته منٺار ڪيتري ڪرب مان ٿو گذري، رڳو تنهنجي ڪاوڙ جي ڪري. تون اهڙو ته ڪونه هئين منٺار، پوء اهڙو ڇو ٿي پيو آهين؟ مون کي ته پنهنجو پاڻ تي ڪاوڙ ايندي آهي. مون جنهن منٺار کي من جو ٺار مڃيو هيو، اهو ماڻهن جي رت پاڻي جيان ٿو وهائي. محبوب سائين، تنهنجي پريت ۾ مان غلام آهيان. جيڪڏهن حاڪم جو حڪم نه مڃيندس ته پوء هن در تان ڌڪاريو ويندس. پنهنجي گناهه ۾ مون کي به شريڪ ٿو ڪرين منٺار. مون توکي ڪونه چيو هيو ته تون وڃي ماڻهو مار. سڀ گناهه منهنجي کاتي ۾ محبوب سائين، هي منٺار هڪڙو عرض رکندئي، تون منهن نه موڙيندي ڪر، نه ته مان هوش وڃائي ويندس. پهريان سڪندر تي حملو، وري راول کي ماري. منٺار ايترو ته سمجهي ها ته ٻئي منهنجا ماروٽ هيا. سڪندر کي ته وري به رب بچايو، پر راول کي ته اڦٽ ماري ڇڏي. سڀني گناهن جي سزا مون کي ڏي محبوب سائين، پر منهنجي غلامي قبول ڪر. سڪندر ۽ راول سان منهنجي ڪا به دشمني ڪونه هئي محبوب سائين، تنهنجي غلامي مون کان گناهه ڪرايا آهن. تنهنجي گناهه جي سزا تنهنجو سر کڻندي منٺار. تون منهنجي هانء تي داغ آهين. آئنده هتي نه ايندو ڪر. وڃ هتان. بيٺو ڇو آهين قاتل. منٺار منهنجي اکين جي آڏو ٽر، ائين نه ته سيني ۾ گوليون هڻي ڇڏيانء. اما، تنهنجي خاندان جو دشمن بابا آهي. ان جي اڳيان ته تنهنجي زبان زهر اوڳاڇي ڪونه ٿي. پوء منٺار کي ڇو ٿي پنهنجي نفرت جو نشانو بڻائين؟ منٺار منهنجي خاندان جي لاء پاراتو ثابت ٿيو آهي. پر مون کي اهو ته تون ٻڌاء، تون ايترو ڇو ٿي منٺار لاء لڇين؟ ان جي ڪري جو منٺار. چپ ڇو ٿي وئي آهين؟ جيڪو دل ۾ اٿي ٻڌاء. منهنجي دل ۾ هڪ ئي خواهش بچي آهي ته مان زهر کائي مري وڃان بس. امان آئنده جي منٺار کي ڪجهه به چئي ته پوء. لڳي ٿو هن گهر تي قيامت اچڻي آهي. رب ڪري اهو منهنجو وهم هجي. باقي تنهنجو مٿو خراب ٿيو آهي. سمجهاء ڇڏ پنهنجي ڌيء کي، نه ته مٿي جو سور پالاش خان کي لاهڻ ايندو آ. بابا ايتري نفرت توهان کي ڇو آهي مون کان؟ ڌيء آهيان ان جي ڪري؟ جي مان توهان جو پٽ هجان ها ته پوء به ڇا مون کان ايتري نفرت ڪيو ها؟ پٽ جي خواهش اها نڀاڳي پوري ڪري ها نه، هن وقت بالاچ خان جي جاگير جو وارث هجي ها. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ڪهڙي چنڊي سان شادي ڪئي جيڪو سڄو ڏينهن ڪڪڙن جي پويان آهي. ڀلا ٻڌاء ته سهي ڪهڙي گهر مان ماني وٺي آئي آهين؟ ممو، ٻه ٽن ڏينهن کان تون به گم آهين. الڻ جي به دڪان تي ڪمائي نٿي ٿئي. ان جي ڪري ڳوٺ مان الله جي نانء جي ماني وٺي کائڻ تي مجبور ٿي پئي آهيان. ڇا ڪيان، بک پئي مران. ٻوپري، تون گهٻراء نه. جيسين تاڻي ممو جيئرو آ، سڄي ڳوٺ مان توکي پني کارائيندس ۽ پنڻ جي ڊبل ڊيوٽي ڪندس. چريا جا اگلا. ممو، ڪهڙو تون فيڪٽري ۾ ڪم ڪندو آن جو ڊبل ڊيوٽي ڪندين؟ ڀلا پنڻ ۾ به ڊبل ڊيوٽي ٿيندي آ ڇا؟ چريا جا اگلا، ڏينهن جو شهر پنڻ ويندس ۽ رات جو ڳوٺ ۾ پنندس جيئن ماني ملي پوي. واهه ممو واهه، تون ڪيڏو نه ڀلو آهين. مان ڀلو مان ڀلو چريا جا اگلا. اما به چوندي هئي ته ممو تون لگن ۾ ڪر. لڳي آ لڳي آ سهڻا توسان دل لڳي آ جاني توکي ڪهڙي خبر ڇا توکي. هاڻي ٺيڪ آ سوٽ، آئنده توکي نظر کان بچائڻ لاء نظر جو ٽڪو هڻندس، پوء تون ٻاهر نڪرجانء. ڏي ته خبر سوٽ، ڪهڙو منهنجي چهري ۾ چنڊ اٽڪيل آهي، جو ماڻهو مون کي ڏسي منهنجي مٿان موهجي پوندا ۽ مان بري نظر جو نشانو بڻجي ويندس. توکي ڪهڙي خبر ته تون ڪيترو سهڻو آهين سوٽ. منهنجي دل جو مور آهين تون. سوٽ، تون به هن سارنگ جي دل جو ٺار آهين. تنهنجو خط رات سڄو اڱڻ ماين سان ڀريل هيو، پر تنهنجو قسم تو جهڙي ڪا به ڪونه. بس تون ئي هئين اسان جي اڱڻ تي سڀني ستارن جي وچ ۾ چنڊ ڏسي. مون کي خبر آهي ته مان ڪيتري سهڻي آهيان سوٽ. تون هروڀرو مون کي آسمان تي نه چاڙهه. مارو، تون نٿي ڄاڻين ته تنهنجي هن صورت ۾ ڪيترو سرور آهي. روز توکي پسي پوء هن گهر کان ٻاهر ايندو آهيان ۽ واپسي تائين تنهنجي حسن جي هٻڪار منهنجي ساهن ۾ موجود هوندي آهي. ڪوڙ هڻان ته ڪافر ٿيان. چريو ڪندين تون مون کي. ٻاهر هل، امان ۽ بابا تنهنجي انتظار ۾ آهن. پٽ، شاديء ۾ اچي باقي ٻه ٽي ڏينهن بچا آهن. سنڀرڻ ۾ ايڏي دير، ڇو ٿو ايتري سستي ڪرين؟ مٿان اچي شاديء جو ڪاڄ پيو آهي. خبر ناهي توکي الائي ڇو ايڏي سستي ٿي آهي. چاچا توکي پريشان ٿيڻ جي ڪا به ضرورت ڪونهي. جيڪڏهن ملهار ڀاء جو مهينو ڪاڄ هلي نه ته به تون پريشان نه ٿجانء. وارو ڪر سارنگ، پنهنجي چاچيء کي ٻه سوا مينهون وٺي ڏي ته جيئن هن جي پوري ٿئي. تون ڇو منهنجي مٿي ۾ سور وڌو آهي؟ سارنگ پاڻهي سڀ ڪجهه ڪندو. بس هاڻي بس، خير سان شادي ٿيڻ ڏي ته تنهنجي انهن فرمائشن مان جان ڇٽي پوي. بابا، ادا ملهار اڃا گهر ناهي آيو. شادي جو ٻڌي ڳوٺ ڇڏي ويو ڇا ڀلا؟ ملهار شيردل ڏي ويو آ. اتان قادرپور ويندو ۽ پوء سڀاڻي تائين اچي ويندو. امان، هي ڏس مان توکي هٿ ٿي ٻڌان. مون کي منهنجي حال تي ڇڏي ڏي. جيڪڏهن مون کي تنگ ڪندين نه ته مان پنهنجو پاڻ کي ماري ڇڏينديمانء. جي ٻيهر ڪاڪڙو ڪئي نه ته تنهنجي موت واري خواهش مان پوري ڪندس. ۽ ها مريم، تنهنجي ڌيء مون تي پار آهي. سمجهائي ڇڏ پنهنجي ڌيء کي، نه ته مٿي جو سور بالاچ خان کي لاهڻ ايندو آ. بالاچ خان، راڻي سان گڏ مون کي به ماري ڇڏ، مان زنده رهي ڇا ڪندس؟ واهه، معنيٰ توکي به راڻيء وانگر موت جو شوق آهي. جيڪڏهن توکي ايترو ئي شوق آهي نه ته پوء ٻيهر ڪاڪڙو ڪجو جيڪو منهنجي ڪنن تي پوي ته توهان ٻنهي کي مان موت جي ننڊ سمهاريان. بابا، ايتري نفرت توهان کي ڇو آهي مون کان؟ ڌيء آهيان ان جي ڪري؟ جي مان توهان جو پٽ هجان ها ته پوء به ڇا مون کان ايتري نفرت ڪيو ها؟ پٽ جي خواهش اها نڀاڳي پوري ڪري ها نه ته هن وقت بالاچ خان جي جاگير جو وارث هجي ها. اولاد به ٿي ته مٿي جو سور ڌيء. بالاچ خان، نياڻيون رب جون رحمتون هونديون آهن. ڌيئرن کان ايتري نفرت ناهي ڪبي. ڌيء کي پٽڪي جا ور ڏئي اوطاق ۾ ويهاريان. مريم، پيء جي پڳ جا وارث پٽ هوندا آهن. بابا، توهان جي نفرت مون کي هر روز ماري ٿي. روز روز جي مرڻ کان بس هڪڙو دفعو ماري ڇڏيو. توهان جي به جان ڇٽي پئي ۽ مان به روز روز جي موت کان آجي ٿي وڃان. مريم، وري به چوانء ٿو ته پنهنجي اڀاڳيء کي سمجهاء نه ته بالاچ خان جي پل تي چڙهي نه ته بولاٽي هڪڙي کارائيندوسانس. راڻي، ڇو ٿي موت کي سڏين؟ تنهنجو پيء توکي ماري ڇڏيندو. مون کي مرڻ جو شوق آهي امان. توهان جي به ته شڪ مان جان ڇٽي پوندي نه. تون چري ٿي وئي آهين. منٺار هن گهر جو نوڪر آهي. تنهنجي هن سان گفتار ٺيڪ ناهي. نوڪر آهي پر آهي ته انسان نه. پوء هن کان ايتري نفرت ڇو امان؟ ان جي ڪري جو هن بابا جي چوڻ تي راول جو خون ڪيو آهي. منٺار خوني آهي منهنجي ڀاء جي پٽ جو. مون کي ان کان نفرت آهي ۽ توکي به قاتل سان ڪچهري نه ڪرڻ کپي. مان نٿي مڃان ان دستور کي امان. مون کي منٺار کان نفرت ناهي. امان، راول جو قاتل بابا آهي، منٺار نه. منٺار ته بس حڪم مڃيو آهي. جيڪڏهن بالاچ ڪاڄ ۾ ڪڌو ڪم ڪيو نه ته هڪ گولي نه هزار گوليون ٺوڪيندومانس. بالاچ ڪنڌار ڪٿي آ جو زوري ڪندو، پر جيڪڏهن چوري به ڪيائين نه ته ڪنڌ ڪپيل هوندس. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. توهان جي شرافت بالاچ خان ۽ ان جي لوفرن کي مڙس ماڻهو ڪري ڇڏيو آهي. توهان ڇو نٿا بالاچ خان سان جنگ جو اعلان ڪيو؟ سڪندر خان، بالاچ ڏي اسان جو وڏو حساب رهيل آهي، سڀ حساب وٺندومانس. جي جذباتي ٿي بالاچ خان سان جنگ ڪنداسين ته پوء هارائي وينداسين. ته پوء ڇا ڪيون بابا؟ ائين خاموش ويٺا رهون ته بالاچ خان اسان کي هڪ هڪ ڪري ماريندو وڃي؟ سڪندر، شير دل بالاچ خان جو موت ضروري ٿيندو. ڀلي شير دل بالاچ جي جسم جون ٻوٽيون ٻاري ڇڏي، جڏهن مان پاڻ بالاچ خان جي ڇاتيء تي فائر ڪندس. سڪندر خان صحيح ٿو چئي ڀوتار، دشمن کي پاڻ مارڻ ۾ مزو ايندو. سرڪار، بالاچ خان کي ڀلي شير دل ماري، پر ان جي واٺن کي ته اسان ماريون نه، اسان کي نه روڪيو. بابا جي دل ۾ الائي ڇا آهي. مان ته سوچي سوچي چريو ٿي ويندس. منهنجي دل ۾ بالاچ خان جي بربادي ڏسڻ جو شوق آهي سڪندر خان، پر وقت جو انتظار آهي. وقت هر وقت اسان جو آهي. توهان رڳو اجازت ڏيو ڀوتار. ڀوتار، بالاچ خان سان جهيڙو ضروري آهي. ائين نه ٿئي جو اسان ويٺا سوچون ۽ هو ٻيو وار ڪري وڃي. هاڻي ائين ڪونه ٿيندو هاشم. هاڻي بالاچ جا سڀ رستا بند ڪنداسين. ڪڏهن بابا، ڪڏهن بالاچ خان جو رستو روڪينداسين. وري جڏهن اچي اسان کي اوطاق تي ماريندو، تڏهن بابا بالاچ خان کي مارڻ ضروري آهي. هاشم ۽ علڻ، توهان وڃي هاڻي بالاچ جي ڳوٺ ۾ وڃي لامارا ڏيو. جيڪڏهن ڪو به ان جو لوفر نظر تي چڙهيو ته ڏيوس موت جي ننڊ وڃي. سڪندر خان، اسان گهڻو نقصان کاڌو آهي، هاڻي بالاچ خان جو وارو آهي. بالاچ جا ماڻهو اسان جي تر ۾ اچي زنده واپس موٽي آ. شير دل کي اهو سور اوستائين ستائيندو رهندو. جيستائين هنن هٿن سان انهن جي سيني تي فائر نه ڪندس. شيردل، هنن جو ارادو جهيڙي جو هيو. اسان جا هٿ خالي هيا، نه ته توڏي نياپو کڻي اسان ڪونه اچون ها. شيردل، تون مون کي ڀانئين يا نه ڀانئين، پر مان تنهنجي مٿان قربان آهيان. پر ان وقت منهنجا هٿ خالي هيا. شمن، توهان ڇو قربان ٿيندو؟ قربانيء جو وارو هاڻي دشمنن جو آ. هاڻي توهان رڳو انهن تي نظر رکجو. جاٿي به اهي توهان کي نظر اچن، رڳو مون کي ڄاڻ ڪجو. پوء انهن کي ٻڌائيندس ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. ٻنهي کي ڏٽو ڏئي وٺي اچو ها ته ڄئون ها موت. شيردل جا دشمن واپس موٽي ويا. ڀلي دل وڌين ۽ واپس اچن، پوء انهن کي ٻڌائيندس ته شيردل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. سڀاڻي ملهار جي شادي آ. ان شادي تان واپس موٽي اچان. پوء ان بالاچ لاء هيء ڌرتي تنگ ڪري ڇڏيندس. شيردل، ملهار جي شادي ۾ بالاچ خان ناحق ضرور ڪندو. جيڪڏهن بالاچ ڪاڄ ۾ ڪڌو ڪم ڪيو نه ته هڪ گولي نه هزار گوليون ٺوڪيندومانس. بالاچ ڪنڌار ڪٿي آ جو زوري ڪندو، پر جيڪڏهن چوري به ڪيائين نه ته ڪنڌ ڪپيل هوندس. مون بالاچ خان سان وقت گذاريو آهي. چاچي مٺل جي ڌيء بالاچ خان جي پسند آهي ۽ بالاچ خان ان کي ملهار جي ڪنوار ڪيئن برداشت ڪندو؟ شيردل صحيح ٿو چوي، رات هلنداسين. پوء ته اڄ رات اسان کي هلڻ گهرجي. ها ادا شيردل، ائين ئي ڪرڻ گهرجي. توهان سڀ هتي هججو. شاديء ۾ مان ويندس. جيڪڏهن شاديء ۾ ڪا به حرڪت ڪيئي نه ته بندوقن جي ٺڪاون تي بالاچ ۽ بالاچ جي واٺن جا هانء ڦاٽل هوندا. دشمن ۾ دم آ جو شير دل جي هوندي هوڏ ڪندو ائين رت پي ڇڏيانس. پاپ نگر پاپ نگر.